سلام تعنا بالله كم يتريحكم خبركم تملكتنا نزعل زيز مرزنا يوم زينات بيزنس حزنا قريبنا لنا فلما نز زينا ز سبونسر تخوننا هورن افريكا ريل استيت ملكتها حبيرنا نكتاتل ناي بيزنس زينا سبونسر هورن افريكا ريل استيت اب كتما مقاله ننابراب زمچو عين بوتا ماب كباب الدعرون نمنبري ابايتن نقدن زوعل بعل 15 دبر هنصا اب مسرح يركب اماراتي حيل الكتريك جنراتورز تگطملم اتاماماني مايكرس مدريم باركينج مخاين نمحبراوي ጉዳያት ዘድልዩ ቦታታትን ዘካተቱም ደረጃኦም ዝሐለው ገዛውቲ በ15 ሚታዊ ቅድመ ክፍሊት ጥራይ ወነንቲ መንበሪ አባይትን ንግድን ይኾኖም ሆርን አፍሪካ ሪል ስቴት هورن افريكا ريل استيت امسكينه ناونا فلماي زينا خسجر اب كتما مقله ام فراي سب سرح صغرو توافيرو ناساسوس وغنا سرح اد كم زفطره منسي صغاي ارغاوي غليصو شويت مولالم كم سعب تقربلنا منسي صغاي ارغاوي اب كتما مقله كفله كتما سمين طابيا ملس غزا تخاريو سب سرح صغرنا سرح كم زركبن استاتوس وغنا سرح ادل كم زفطرن يغلص سرح زخال سماره اكابي قدم طورنه تجميري سرحتي كرايزي قدام بعنا دسبا ايز نبر كراي 4-5 عينت صغري انسرح كينا انا قطر بهالله ديانا بهالله زودر بهالله انسرح ناي كارينا غارمن سرحت له ناي شاربتات كل دقناس شاربي اتحط صغري او خالي بوتا خالي تجمرلني تساكا سرحتني علني حنت قال بانا سنه 400 جدار شرح لمعتي سرح عدل استفطرلن وغنات بغيدين موياون قطباون ربحا كرخبا كم زخاله يحبرام بقى كافت ولادي اختزعنو تخونسي بقى افتو علمنا وندفع بالنسان عرفت خوناتات بقى تاجبري هذه تمرت لي خونا نسرح غزي اي نيرو كويل خسل تبالي እና ፍርቅ መዓልተ خالي ትምርቴ አብ خالي ስራሕ ይተግኒ እና አውዚ ግን ፍርቅ መዓልተ ብምግናየ በጣም ደስ ይልኒ ጽበራ ሓውን ረኸይወልይ ጣዕሚ ጽበቅ ማለት መናሃረይስ ባዕለ خالي خራይ ገዛ ይገለ በخليه በጣም ይሓሪፍ ተወርሓዊ ስራሕ ያለኹ ዝሮ ዝሮ ግን ሞያ አይደለም ይድና ካውለ ለባዕልናለ ምንም ጭናንቆን ነገር የብና ስራሕና ናቲ منسي صغاي صغم متاسسار عداغان فاينانسن كم زيبلون زلو صغم مسرح بوتا ግን ክፍትሐሉን ይحتت ሙሉ عداغان አዲስ አበባ ይርጋ ሰው አሚታው አዲስ አበባ አሸንትኔኒ ቢሮኔን ሙሉ عداغ አዲስ አበባ ወዛቀት ሰራሕ ፈጠራልና የዝንትን ገረንበር وزي خد ديكومن ستري بارك درغا وسيني افكار انتن غيران يرا ግን ክልል ከሕግዘ ካይል በሃል ነገር ለኾነ ሰሰ ሓወረታ ይውኒ ካሊ ምን ናይ ፋይናንስ ደገፍ የለኒ ግዛ አይለኒ ናይ አዳጋት ስራ የለኒ ዘለኒ ናይ ቦታን ብቻ مختل حلافي بيرو اندستري تግራይ አይተም حر ገብረ ሚካኤል መንሰይ ጸጋይ ሰርሖ ፍሊ ስራሕን ካወጽ አዛቱ ምህርቲ ዘትርፍን መሆኑ በመግላጽ ምስም ምሕዳር ከተማ መቀለ በመረደዳ መስርሕ ቦታ ክረክብ ከም ዝግበር ይረዱ حلافي ቤት ጽሕፈት ናይ ዳንተን ማኒፋክቸሪንግ ከተማ መቀለ ማምሳም ምርዳ መስርሕ ቦታ ከመይ ከም ዝረክብ ከም ዘለዎ ክንሪኤና ማለት እዩ እቲ ዘምርቶ ዘፍሪዮ ዘሎ ፍሪያት ግን ቅድሚያ ሆሆ ዝኽእል ማለት እዩ بخلته መንገዲ هو ሓደ ፍሊዝ በለ ምህርትን ዘሎ ቅድሚ ሃቦ ይዝብል ብፍላይ ካብ ደገ ዝመጽ ዝነበረ ተኪኡ ዘምርተ ኮይኑ ቅድሚያ ካልኣይ ሰፊሕ ስራሕ ዓደ ዝፈጥር ተኮይኑ ድማ ቅድሚ ሃቦ ይዝብል ማለት እዩ ምስኣቶም ተረዳዲና ዘሎ ሰሙናት ክፍትሕሉ ዝኽእል ዕድል ክንፈጥር ኢና ለና ንሓስብ ተሰርሐ ሸታ ሃሊና ናፍትሸድ ተሰርሐ ተዚ ሃሊና ድማ ምስኡ ተረዳዲና ኣብ መሰረተ ልምዓት ዘሎ ትመሬት ነፃ ይወሃቦም ባዕሉ بقرقر صريح خاطر ولا زخل عدل نماچاچ مالتي መንእሰይ ትግራይ ዘጋጥሙ ጸገማት በመብዳህን ዘለው ጸጋታት በመለላይ ናብ ዓዱ ክሰርሕ ድማ ጻውዒት ቀሪቡ ኣብ ኢራን ዝካየድ ዘሎ ኩናት ዋጋ ነዳዲ ይውስኽ በምህላው ሃገራት አፍሪካ በገደብ ንኽጥቀማ ስጉምትታት ይወስዱ ከም ዘለው ቢቢሲ ጸብጺቡ ከም ሓበሬታ ቢቢሲ ኣብ ኢራን ዝካየድ ዘሎ ኩናት ዋጋ ነዳዲ ይውስኽ በምህላው ቁጠባው መንቀሳቀሰን ደውን ኸይብል መጠን ዓቕሚ ኤሌክትሪክ ቅንሳን ብራሽን ክጥቀማን ይገደዳለዋ ደቡብ ሱዳን ኣብ ዋና ከተማኣ ጁባ ኤሌክትሪክ በመዕቃብ ብራሽን ምጥቃም ጀሚረላ ሃገር ሞሪሸስ ድማ ኣብ ጽዑቅ አጣቀማ ኃይሊ ዝነበሩ ቦታታት ንምቅናስ ገደብ አቅሪባ ዋጋ ነዳዲ ኣብ ውሽጢ ሓደ ወርሒ 400 ወሰኽ ዝተረኤላ ዚምባብዌ ድማ መጠን ኤታኖል ኣብ ፔትሮል ካብ 500 ናብ 20 ከም ዝወሰኸ ድሕሪ ምግላጽ ንነዳዲ ዝኽፈሉ ግብሪ ካብ ምቅናስ ክሳብ ምስራስ ስጉምቲ ከም ትወስድ ድማ ንቢቢሲ ብምውካስ ሪፖርተርና ኤፍሬም ረዳሃይ ጸብጺቡ
زي خبركم تملكتنا حزر ما كنتات شرف وطا زر صدقه انجده اقدم خسانا بتكم لوام قبر كيدان مساكم صانيحه سلام